اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حمزہ زبر آ میم را زیر مر آمر تا الف زبر تا آمر تا با واو پیش بو آمر تابو آگے وقف آمر تابو کاف لام پیش کل لام پیش رو کلو فا را زیر فر کلو فر قاف دو زیر کن کلو فرقن آگے وقف کلو فرق فا را زیر فر قاف زبر قا فر قا تا دو زیر تن فر قاتن آگے وقف فر قہ میم را زیر مر صاد الف زبر صا مر صا دال دو زیر دن مر صادن آگے وقف مر صاد فا یا زیر فی قاف را زیر گر فی گر تا الف زبر تا فی گر تا سین دو زیر سین فی گر تا سین آگے وقف فی گر تاس واو نون زبر ون نون زبر نا ون ہا الف زبر ہا ون ہا را زیر ری ون نہاری آگے وقف ون نہار را زیر ری جیم الف زبر جا رجا لام دو پیش لن رجالن آگے وقف رجال حمزہ میم زبر ام را دو زیر رن امرن آگے وقف امر فا صاد زبر فس با را زیر بر فس بر آگے وقف فس بر قاف میم پیش کم فا زبر فا کم فا حمزہ نون زبر ان کم فا ان زال را زیر زر قم فانذر آگے وقف قم فانذر خا یا زبر خی را دو پیش رن خیرن آگے وقف خیر نون زبر نا زال یا زیر زی نذی را دو پیش رن نذیرن آگے وقف نذیر دوستو توجہ کرے سو اے خیرن نذیرن انہیں دے اگو اے علامت گول دائرہ آیا کھڑے اے وقف دی علامت وے ٹھیک ہے نا جرے آوے سی وقف کرے سو اے آخری جرہ حرف ہے آخری حرف دے اتے جرے علامتہ حسین او خاموش تھی ویزن ٹھیک ہے نا خیرن آگے وقف یا وقفن خیر نذیرن آگے وقف یا وقفن یا وقف نذیر ٹھیک ہے نا یہ تختی نمبر 16 یہ ختم تھی گئی ہے انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ نے اگر زندگی رکھی کل اساں تختی نمبر 17 پڑھسوں تو ساں کوشش کرو سو سارا چینل ساری یہ مدنی قاعدے دی جڑی ویڈیو ہے آپ دوست احباب آپ بھی دیکھ سو نیکی سمجھتے دوسرے لوگوں تک بھی پہنچے سو تاکہ کچھ لوگ قرآن صحیح نہیں پڑھ سکتے وہ ان ویڈیو کو پڑھتے ان ویڈیو کو دیکھتے وہ صحیح قرآن پاک جو پڑھ گھنسن اپنا قرآن صحیح کر گھنسن حقیقت ہے یہ صدقہ جاری ہے تواڈے نام اعمال دے اندر بھی نیکی انہیں دی بھی دنیا اور آخرت سدھر ویسی اللہ تبارک و تعالیٰ تو حق و ساکوں صحیح معنی دین مدین دی خدمت کران دی توفیق دے. السلام علیکم ورحمۃ اللہ.